سلام زخبركم تخطاتلتي لسه سبورت كميك أنيكم بزاك تسمعوا صنحكم درفي ندحر تمليسكم كتكونوا تصفى الناقبركو زغصل تحسونا نتي أبكة ما صنعفة تهاني زلو حدش استاديوم زملكتي خون ازي بموهاد من محدار هزبي سراويتن هاجرو فدريشن استانس 16 مليون نقفة زحاتة استاديوم قدامي صرحاتو زازيمو زحلف حدت اكمتي تمرقو سرحو كمز جمرة زفلت يوم وكلت زينا زوبغا دبوب نتناي ممرقتا سنة سرعات تخطاتلهم زدالو لنا مدب تقصيلو كقربيو سناي مكتتال ناربات كابتي مجمرة قدم لنا هنزارب نحرا خوينو أبزي نوزوبانا سبورت كم تزدل كيدلو خنبل أي نخيل الناس سقعتي مسرتو ويكع تحمرت نايتي قديك تحت قرط زي مهلاو مالتي أبزي أنا حمش تعود زلوانا تحت قرطي حنتي كمان نمالتو تحت قرطي يبلنان أين برنان يبلنان زي النريو زلنا بكرمينا زلو ناي كعس أجر ميداون بماي تفحر قدا قديم اسمه بزحو حمد الله أنا ينقصاب يجي كان كيس أن هنا بقوم حاجة أنتات تودي بني إن حمد مملا حمد ملينا خرمت مت بلاشونا بقوم ينهن كيس أن هنا كمون ناي باسكت متعوتون بيت مرتي ونسون بقى يكونون قدا قديز بزحيو خابتي الناس من توب مسجان جزاو كايدا إن هنكيس أنا هنا بوليبول بحفشون أبو حمدينا نتصاوت كساب زي الجيم مالتي الجيم زي كله حرقوت قوت زحلفنايو مس هجراو فدريشن مزهبنا حالنا تحمشت مليون ما بقسب مقبار أبز خبابينا زنورو عكوباني عدهالو حجزنا بمال زي نريء زلنا ميدا كنسرح بقينا لنا أزميدا زخال نخلت تقمينا كنت قملو كويس قريبة حلو قال متعوت له بلاسكا تراكس لزلون نبعلنا خوينا بهجر درجاون وذدرنا كايدلو ني أتليتكس مواد درون على مالتي إذا كان أبزقن كي تقصكو حلف زيد اللي إذا نتبع حدا نتبع 5 مليون بين زبانا أخوها بن كله كي مسكون كون أجر من قديك حلف زيد اللي نزوا حدا نتبع 5 مليون كواب كله حلا في كفل بحال سبورت بصايا إبراهيم يوحنس نعصر تخلتنا حلفت أحدهم بحال سبورت نزوا بمكاب تحت قرطي نزوا خابتن استحسيا نزوا صنعافة خابتن استحسيا حنتيا هجخ عز حدا نتبع 5 مليون متي زلوا ب 10 ساعتين نقصان زباتات كاب مقال مزي تبقي سمو زلوا زحدا نتبع 5 مليون نصنعافة ندحر راهبنايو زيادة مس تبقي سمو زلوا حقا زخونيو سلاز بلا تنأهلتات بحال سبورت نكعبو ملهم نتي حساب سلاز تقبلوا كما بقسي زحدا نتبع 5 مليون ما بقسي غيرنا زي تريو زلخم ميدا نسرح بقينا لنا مالت عفشو زميدا زي كما بقسي كوينو ندحر اقلقلنا حفشو زي بوتانا كم تأفافي متن تحتي قرابتي متصلعت سلازلونا تمنسي كعام الزناقعون النبلو أبزن أزوباب زي مهلاو حنت مزناقعيت النبلا تاسبورتي أنيرا تاسبورتون بسنك تحت الأرضي بزوح تأقمات بزوح مكراتات هنا حليفنا أبز هجي وانقن إذا مستروه تزي تخفيت له أتمنى سيون النرقو له من قدي كنفتر إلنا إنا نحسب إذا ترايون كيأكل ندحر رأت خايلو مسا محدار الأزوا بمرجع حدا نزوم سبورتاويان زخون كلب كان كفت عم دلوا لنا سوحة زيادة حجازي يونتي من أسيلنا أنا نحسبه مالت أبز هجي أوان أتمنى أسي كم تري ورا لهم على تحدى ورا 10 مستمرة سبورتاويان أي فليون يوم قويتي أي فليون يوم نايت عنا قبر زبهلون أي فليون يوم نتايتي مغنيات حدا أما أخل كتما مسموخانو قربتها له نتختما من الوقت تي مدب بحفشو
عبي يلنا نحسبه حدا تي حبرت السبب زين الزوبا زلو فتاوي سبورتي أبزبلنا يا حزب زي حزنا هنا كم دلنا نقعز نزلنا مالتي جي تن من محدار كوابيتات أبز ختمنا زلوا سلسة محدار كوابيتاتين بو يزخير كداماي ديفيجن كلا اي ديفيجن سالس اي ديفيجن غراسروت علنا مالتي بز ختما حافي شو قلنا زميدا زي انتي خطقمنا ابز ختما خيت حصرنا ابزن كوابيتاتنا زلوا محدار كوابيتات تطرنيفن بمحدار كوابيتات وددر نخنقبر اب مدب علنا مالتي ابزن زمانا سبورت ازي وعوعيو ولا تنقحتنا حزبي متمنفسنا تتصاوتاي غله مزغولو بدوهاتاتو ميدا እንዳተሸገርና ናይ ቤት ትምህርታት ሜዳ እንዳተጠቀምና ትድሌ ጥራይ ስለዘሎ ብዙሕ እዋን ተጓዒዝና ኢና ሕጂ ኸኣኒ እዚ ሜዳ እዚ መስርሑን ዓና ዓብ ተስፋ እዩ ዋላ ነቲ ተፃዋታይ እውን ዓብ ፍናን ነቲ ህዝቢ መፂኡ ኣብዚ ብቐረባ ኣብ ውሽጢ ከተማ ክዕዘበና በዚ በረኻታት ኢና ንፃወት ነርና ማለት ዝኽብለካስ በዚ ፓርክና ድበሃል ቤት ትምህርቲ ኣሎ ርሕቕ ኢሉ ካብ ህዝቢ እቲ ህዝቢ ዋላ ንቕሓቱ ክዕብስ ክርኢ ኣለዎ كعزب الله دقو خمي عين درجة حزنا الله فلاك عدك نستيوم مالتي كرنيرو أي تجبرنا بزح حلف عمتها تحججن بتورنف بك أتخحيسنا هنا تصبغ ميدا مونجو حزب مهانو دسيل زخانة الليجات شامبيونات أبز عدنا خينا كايد ستاديوم زي مهلا ونعنا بتعميد هاسينا نيرو أبيت مرتاتنا أنا كايدو نيرنا حججن دروكا تسريحوس دروك أبز الليج تخايدو نايدك تبعتيو ናይ 9 ሜትሮ ፍልሊን ከሎወ ጻውተሉ ነይረ ሎሚ ጎልጎል ኮይኑ ትሪኦ ዘለኹ ማለት እዩ ስለዚ ማዕረፍ እንደይ ከቢድ ነይሩ ማለት እዩ ብታሕቲ እንትኮንካ ብላዕሊ ዝኾነት ጋንታ ማዕረፍ እንደይ ጽቕጥ ትገብረልካ ነይራ ብታሕቲ እንትኮንካ ከተከላኸል ብዙሕ ጻዕሪ ንላዕሊ ከተጠቃም ብዙሕ ጻዕሪ ዝሓትት ነይሩ ሜዳ ማለት ኣፍታ ሜዳ መጠራት በሃል ዛ ሜዳ እዚኣ መጀመርታ ኣብዛ ሜዳ ነርና 2019 ወርሒ 5 ንዛ ሜዳ ግዲፍና ያቂና ብስንኪ ውሕጅ ብሕጓግ ስለ ዝተባላሸት ክጻወቱላ ተጻወቱን ሃስያ ስለ ዘምጽት ግዲፍናያ ናብ ሜዳ መጠራኺና ካብኡ ንሕና መጀመርታ ዝመጻናሉ ካብ 2019 ወርሒ 3 ኣብ ግራስሩት ዘተኮረ ውድድራት እንዳካይድና ንዖም ንምውዳብ ብዙሕ ጻዕሪ ካይድና ኣብዛ ዓዲ ከም ውህብቶ ኩዕሶ እግሪ ተጻወቲ ናይ ብሓቂ ተደሊኻ ኣይሰኣንን እዮም ግን ባይታ የድልየካ ኣብታ ዝነበርናያ ሜዳኻ እሾኽ ኣብቲ ከባቢ ስለ ዘለኻ መዓልታዊ 4 ኩዕሶ እንዳባላሸኻ ኢኻ ትኸይድ ሕጂ ምዚ ዘለና ናይ ሕፅረት ባጀትካ ቁዓሳሱ ዋሕዲ ቁዓሳሱ የጓንፈካ مسؤخ أنتي إذا فدرشين بزي زخون يكون قبل كفلت بزي زخون يكون نديانو نأصلت أنت كي كفلة نتنقل عق نفري تباهلو تسمع معنا ديانو بنات أخذ صوتو أصلت أنت بزي زخون يكون دموزن خسرحو تسمع معنا كاو جراسروت نقول من محدار كبابيتات أما من محدار كوم صورته سبورتي كم صورته سبورتي ني تتصاوتي اب من محدار كبابيتات اتقيعكا جراسروت او ان كم زوزع تغيرو مالتي جراسروت قداماي ديفيجن كالا اي ديفيجن سالساي ديفيجن حجي دي تباهيلن زصوعوكا كافتا جراسروت بعدمه عبي زبلو تتصاوتيون اللونا مالتي بي دي اننا نصوعو مالتي دكانشتيون سوكر كلينيك بهاغراو فدريشن زتوهبنا مدب نحنا نسرحلو لنا هاغراو فدريشن ግን ክሳብ ሕጂ ዝኾን ይኹን ነገር ምሳና ዝተዋዓሉ ዝገበረ የብሉን ግን ብተስፋ ኣብዚ ቴክኒክ ናይ ሃገራዊ ፌደሬሽን ዘለዎ ፕሬዝደንት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ዘለዎ ኣማሓደርቲ ንኡሳን ዞባታት ንኡስ ዞባ ሰንዓፈ ሚኒስትር ትምህርቲ ንኡስ ዞባ ሰንዓፈ ምምሕዳር ከባቢታት ዝተሳተፍዎ ዋዕላ ጌርና ኣብዚ ነተን ግራስሩት ኣብ ሰንዓፈ ደቂ ኣንስትዮ ከም ማዘር ቲም ተባሂላ ስለ ትጽዋዕ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ኣብ ሰንዓፈ ሶከር ክሊኒክ ክካየድ ተባሂሉ ተን ሶከር ክሊኒክ ክሳብ ሕጂ ይሰርሓሎ ተን ኣሰልጠንቲ እውን ይሰርሑ ኣለዉ ግን ክሳብ ሕጂ ካብ ሃገራዊ ፌደሬሽን ዝረኸብናዮ ደገፍ የለን
ነታ ሶከር ክሊኒክ ማለት እዩ ሃገራዊ ፌደሬሽን ብዓብዩ ነዛ ሜዳ ዝገበረልና 1.5 ሚልዮን ሓገዝ ገይሩልና እዩ ነዚ ነመስግኖ ሜዳ ዝነበርና ፀገማት ካብዚ ኸይድና ኣብ መጠራገሊ ኢና ንፃወት ነርና ብዙሕ ቲፌዞ ወይ ዝኾነ ነገር ኣይነበርናን ኣብዚ መፂናስ ኩሉ እንታይ ሽሙ ረኺብናዮ ማለት እዩ ቲፌዞ ዋላት ኩሉ ፋሲሊቲስ ክንረኽቦ ኽኢልና ማለት እዩ ኣብዚ መፂናስ ካብ ሰንዓፈ ኸማን ምሳይ ካልኣይ ይሽማዒል ዝበሃል ክልቴና ብሉፅ ተፃወቲ ንዞባ ሰንዓፈ ማኖፍ ዘማች ናይ ክልተ ግጥማት ክንበሃል ኪኢልና ብቐንዱ ኸ ፌር ፕሌይ ካብቲ ሓንቲ ፆታ ክወስድ ኪኢለ ማለት እዩ ሜዳ ምስራሕ ስን ዓናስ ዓብዪ ዕድል እዩ ቅድሚ ሕጂ ሲ እንታይ ሞ ብሕፅረት ሜዳ ይኹን መዓት ተፃወቲ ዝኸሰርና ይኹን ገለመለ ድሮ ኸማን እዚ ሜዳ ካብ ስራሕ ሲ መዓት ተስፋታት ናይዞም ቆልዑ ይኹን ኩሉ እዚ ሜዳ ሲ ብተፃወቲ ክበብ ይጅምር ኣሎ ኣብ ፀወታ ኸማን ከም ዝረኣኹሞ ሲ ድሮ ከመይ ዓይነት ሰባት እንጊዱ ነይሩ ጽቡቕ ነገር እዩ በቃ ሜዳ ምስርሑና ዓናስ በቃ እንታይ ሞ ዓብዪ ሓጎስ እዩ ኣብዚ ክሳብ ሕጂ ሓቂ ዘረባ ፃዕርታት ነካይድ ኣለና እንዲና በታ ዘላትና በት ዘሎ ዓቕምታት ብጣዕሚ ውሕድ እዩ ዘለና ንሕና ብዙሕ ነገር ትሽገር ኢኻ ኮች ኮይንካ ከም ድላይካ ዓሳሱ ይትረክብን ኮንሳ ይትረክብን ብዘለና ኢና ንሕና ንጣፋእ ዘለና ብፍላይ ከዓኒ ከም ዝንብሎ ዘለና ንደቂ ኣንስትዮ ጡጡሕ ባይታ ተስፋ ዘለዎ መጻኢ ንኽህልወን እንተኾይኑ ብላዕለዋይ ሃገራዊ ፌደሬሽን ይጠመት ክግበረለን ዘሎ ኩሉ ግዜ ኣብዚ ናይ ዞባ ማእከል ጥራይ እዩ ተሓፂሩ ዘሎ ዋላተን ብሉፃት ተፃወቲ ንብለንሲ ዛስዋይ ከኣተን ኣብዚ ዝፃወታ ናይ ዞባታት ብፍላይ ከዓ ዞባ ደቡብ ማለት እዩ ተስፋ ምስኣና ናብ ካልእ ነገራት ክሳይ ይገድፍኦ ወይ የቋርፅኦ ገለመለ ሕጂ እሱታት ኣለና ፀገም እቲ ሃገራዊ ፌደሬሽን ክሓስበሉ ኣለዎ በዚ ኣጋጣሚ ዋላ ብዚ ኣንደር 23 ኣሳቲፍና ነርና ደቂ ኣንስትዮ ዋላ ሓንቲ እውን ክምረፃ ኣይከኣላን ፅቡቕ ብቕዓት ዝነበረ ደቂ ኣንስትዮ ኢና ኣሳቲፍና ሕጂ እሱታት ተዘይኮይኑ ካልእ ዋላ ሓንቲ ሽግር የብሉን ኣብዚ ብዘለና ስንሰርሕ ኣለና ክሳብ ዝፍታሕ ማለት እዩ ስኻ ግድን እዩ ቻሌንጅ ዘሎ እዩ ንዑ በዲህና ከመይ ንኸይድ ንሕና ስቲልና ኣለና ማለት እዩ ምስ ብዙሕ ብድሆታትና ኣብ ግራስሩት ተካቲ መንእስያት ንምፍራይ ዓብዪ ፕሮግራም ሒዝና ኣለና ማለት እዩ ኦልሬዲ እቲ ሜዳ ሰንተር ናይ ሰንዓፈ ስለ ዝኾነ ቆልዑ ብዝቐለለ መገዲ ክመፅሉ ዝኽእሉ ቦታ ስለ ዝኾነ ጋንታታት ድሮ ተሓቢረን ናይ ግራስሩት መደባት ጀሚርና ስለ ዘለና ዓሊ ጥራይ ዘይኮነ ኸ እቲ ልዕሊ 10-20 ዓሊ ናብ ሃገራዊት ጋንታ ክንፅምብር ከም መደብ ኣለና ማለት እዩ በዛ ኣጋጣሚ ዋሕዝና ቀጻሊ እዩ ኣብ ዓሊ ጥራይ ተመርኪስና ክንነብር ኣይንደልን ኢና ፅቡቕ ኣርኣያ ኮይንና ኣሎ እንተተሰሪሑ ክብፃሕ ከም ዝኽእል ምሂሩና ስለ ዘሎ ተፃውትና እውን ከምኡ ዓይነት ስእሊ ሒዞም ስለ ዘለዉ ኦልሬዲ ምስ ኣሰልጠንቲ እውን ተራዳዲአሉ ዘለኹ ተካእቲ ተፃወቲ ምፍራይን ብቢልካ ኸ ዕብየት ንኡዞባ ዕብየት ዞባ ናብ ሃገር ዝመፅእ ፅልዋን ምፍጣር እዩ እቲ ዝዓበየ ስራሕና ማለት እዩ ብልክዕ ሜዳ ዘይብልና ከምዚ ክንሰርሕ ተፀኒሕና ሜዳ ረኺብና ኸ እሞ ኸ ኣብ ማእኸል ከተማ ዝረኸብናዮ ሜዳ ኣነ ጥርጥር የብለይን ካብዚ ንላዕሊ ክንግስግስ ምዃንና ኣይንጠራጠርን ኢና ካሊእ ንዛ ሜዳ ዝሰርሑ ኣብዚያ ዮሃና ክብሎም ዝደሊ መጀመርታ መሓዳሪ ንዞባ ሰንዓፈ እድሪስ ዓሊ ሽከር ኩሎም ኮሚቴታት ናይዚ ሜዳ ዝነበሩ ብፍላይካ ክፍለ ሰራዊት 14 ካልኣይ ብርጌድ 5ይ ብርጌድ እዞም ኣዘዝቲ ናይዛ ብራግድ ዝነበሩ ዋላ ካብ መራሕ ክፍለ ሰራዊታት ሒዝካ መራሕ ክፍለ ሰራዊት ወዲ ሓሊማ ኣዛዚ ብርጌድ በዓል ኣሕመድዲን በዓል ወጡ ጉባ ገለ ዝበሃሉ ኣብዚ ከገርመካ ንእምኒ ተሰኪሞም ባዕሎም ኣብ መንደቕ ክስታይ እንዳገበሩ ዝሰርሑ ዝነበሩ ዮሃና መመረቕታ ናይዚያ ቦታ እንቋዕ ኣርእየኩም ክብሎም ይደሊ ማለት እዩ ንመንእሰያት ክብሎም ኩሎም ኣብ ስፖርት ክሳተፉ ኣለዎም ድሓር ከዓ ዓብ ዕድል ተፈጢርና ዘሎ ዝኣክል ስታዲየም ንክንደይ ዓመታት ንክስራሕ ተቢሉ ነይሩ ማለት ድሕሪ ክንደይ እንታሽም እዩ ኣብ መዓልቦ ወይ ኣብ ሓደ ደረጃ ክበፅሕ ኪኢሉ ማለት እዩ ንሕና ከም ኣርኣያ ኮይና ኣብ ስታዲየም ኣለና ማለት እዩ ኣብዚ ህንፃ ኣበርክቶ ዝገበረ ብሓፈሽኡ ነቲ ሓደ ገዲፍና ነቲ ሓደ ከይንርስዕ ብሙሉእ ካብ ኣዛዚ እዚ ማእከል ክሳብ ኣመሓዳሪ ዞባ ኣትሒዝካ ብሙሉእ
أبزي زلو زبب ملو زين الزوبا أبركتو مقبر عبي إجامي نيروم بفولي جن كفل سراويت 14 مز حزبنا يزن الزوبا نداء بمخان عبي أبركتو زقبرت زميدا حساب زازم نقفل سراويت 14 بفولي كمسكن أيدلي مالتي ህዝቢ ሰንዓፈኻ ዮሃና ክብሎ እዩ ዝደሊ ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ብገንዘቡ ክንደይ ሓገዛት ኣብዚ ነቶም ወፈራ ዝሰርሑ ዘለዉ ኣነ ከምሲሕ ኣነ ከምዚ ክገብር ዝብል ዝነበረ ኣደታት ኣብዚ መፅየን ክንደይ ዘተባብዓ ዝነበረ ኣደታት ኣቦታት ኣብዚ ብወፈራ ዝሰርሑ ዝነበሩ ኣደታት እውን ኣብዚ ብወፈራ ክንደየን ሰሪሐን ዮሃና ክብለን ዝደሊ ሰለስተ ምምሕዳር ከባቢታት ማለት ምምሕዳር ከባቢ መጠራ ممحدار كبابي ماكل ممحدار كبابي حكير كمون كبعل ما يقدوف تقارو عد حشو كساد مبا أبزمت يوم بصرح زنبر نداقوخا كمسجونهم يدلي مالتي من جمرة أنا حزب الزبانة أو كله زوينا كينت أمي زلوا واتيو عميدا خيتنا فهمت يزحق زنا زدق فنا حزبنا 5 جنالو كلاي سراويت مالتي سراويتين السريحوه طعم 5 جنالو سراويت بلاس زي فدريشن كوميشنر أتو سراج كلهم بعل فرج أو بكر كله أبزي تواسي يوب زي تواس أباليلن نقول له سب مسكنا يبصحيو يبل ولز نبرو اليوم درجة مبزحتهم تم قرب عبي زبلو درجة نايسري أدو تصاوت زنورو أب سمرايم تم ناشتو خانس دبولو نمثالي خنطاوصهم كلنا أب كم سريتي سريبي دي تصاوت زنوريهم كلهم سي نايكو عصو منفس نايكو عصو خلت نايكو عصو فلتت زنورهم يما كله خرنعات تم زبوصعو كاب فرقي كاب 50% نلعلي ثم كتماتات تتصاوت زنبور تتصاوتي أو استفرالي جانتات كاب كل خرنعات إريترا زموتو بقوم تود الدرس كاين نيرو أما جن لا معبلة مسكدة زفريو ناقشتو ما نقسيات زفريو أزيم بلوصات تكاتناتهم كوينو تود الدرك كايدو سببكم درجة زبوت عنيرهم هذا أبنت نبيت مرتصورة جانتا بيت مرتصورة جانتا زنبرت دلديلا ما كسب زلع على درجة بسيحة نتنا جمبراتون كتسأرن جميلة سلازي أبدا المسمار يقول زمت زنبرو نبيت مرتصورة نجنا كابتن تصلفوا من أسيات زنبرو نتقعسو لا تخاتاتلو سلازقدو زيادة توم عبيت زنورون لحاسوسو بتوم ناقشتو لا تتكئ كم بعد جيلاني زبالو
أزيوم بلوصات تتصاوتي بهاجر درجة زطمتو كم أون أما فراي بسحيتي لاي صورة زنبر الدطمات مبزحتهم تم تتصاوتوا زنبروا خريهم كلخو وي سربيهم وي سريعين حجي ناي سريعة تتصاوتي نيروميم سربي تتصاوتي نيروميم أب تورنامنت ناي سريعة سربي زي تساتفكم كن أنا نير خباتو داي ميدا سمعت ناي سبورت لك كمزي حجي أبعد إنجليز نريو دلنا سئلنا هانا نيلنا بتلفزيون نريو موادرتون أيركوبوني ناي ميدا بعل ميدا حدنت كاني من الواسطة ميدا حدنت نبلا بتاعنا في كرام ميدا ناي مجمريا ميدا بشمز تقصنا يا عتا ميدا حدنت مهنياتو ببراقي درجة ببطلنتات درجة نتصاوت الله مسجمرنا أب حدا معكلاي بوتا ميدا تتصريقو شم تواهبو ميدا حدنت تبهيلو كلن برقيدات ندار بعتين دا سلاسان حدا دا عسران سلستن أبتي سميناو برأس حد نبرنا ناي كفلتات ناي حكمنا ناي قطبا بهلا بمول أن نتصاوت الله نبرنا سلزغانت حدنتنا تدلدل سلز نبرت كأمي دا حدنت تتصوعه احنا زفطرنا لهم ناي صوتاسي ابو امرو ناي نفسه كيف تجادلتي الله بزعبنا يزارب بزعبنا زنبر اصاوتنا كل شيء يتذكر سلامتاي ابو امرو مسيتنا يملك خمس حجي بعل رونالدو بعل ميسي قال كات تزارب سلامتاي تي اصاوتهم سلازم مستكا نفسه كيف زنبر كازوبا ويتاهدو قال متات قال ما هتوما اودو نبرو سبات لك خمتي خال حجز الرأي دلو تتصاوتس كمو أبو أمرهم نسرت نيرنا نايتا غانتا هلا ولدات بعلي نيري تسمع مريم بهوت اللي بذكرى أبايتي حقوس دبان نير تسوينا لورينسو زبهالالو نايتا غانتا يمبولي وداويت حلافنا يتصقنا برتالو بعابيو زي أزازي حلافنا يقدم دلو ود مايل ود ممر سيفانو ساب كوميشن ناي سبورت ناي باسكتبول على الحجي እዚኦም ደኣምሰሉ ታጋንታት ያደቁምና ኢና ሚካኤል ዝበሃላ ብሕክምና ኣሎ ኣብዚና ቴሌኮሙኒኬሽን ነጥፋሎ እዚኣ ታጋንታት መስል ነራ ማለት ኣቃውማ ጋንታታት ካብ ደረጃ ብራጊት ናብ ክፍለ ሰራዊታት ጸኒሑ ናብ ግንባራት ምስተሰጋገረ ብኡ መጠን እቲ ውድድርን ምትህላኽን ኣብ ዝለዓለ ደረጃኡ ዓሪጉ እተን ሽዑ ዝቆማ ጋንታታት ካብ ሕድሕድ ዘይባላለጻ ብምንባረን ኣብ ደገፍተን ልዑል ናይ ምውድዳርን ምትህላኽን ስምዒታት ፈጢረን ነዚ ብዝምልከት ናይቲ እዋንቲ ተጻወቲ እንታይ ይብሉ ሰራዊት 52 ንመጀመርያ ግዜ ኣብ ከባቢና ዝነበሩ በዓል ገልጠም የማና ዝነበሩ ናይ ክፍለ ሰራዊት 96 ነይራ مسؤولنا كلمتي حالة كل سرعات ودد مسؤولنا قلت من قبل يا ما مسؤولنا قاتم كنت كذا يلا تحار أبش قلت أبو خدنا إحنا تقاتمنا كتب حالة سيرنا يا أبش قال لي مسؤولنا كتب زيرو سيرنا يا وانجا ما نوصل يعني را أبزا وانجا توانجا إحنا وسيمنا مالتي دا عصر شديشين دا سان حدن دا 7 أبناء فقيدنا مسؤول تساعدنا أب بس سالسة جنبك بس ناس مانين حمشتن كيدنا تساويتنا كسب عقيق إذا عن تويت أصلك بس حيل بحر كيدنا تساويتنا حمسان كلتن عميدانا أبزنا إيبيل إحنا تساوتنا اللي جزيتنا تأشمو حمسان كلتن أنا سعرهم نبكوبا حليتو هاي كبار تساوتها أموجو سميرا وسهل نافن أجيب مسمته البيترو إنجليزي هذا زي كونه خلا يتصاتنا نبل أنا ما سلطان نايمني ناي تعزو باي سمنا ورا سهل وا كبي أنا سلطان يوم كم كان البيترو هتصات بلكله تتصات بلن رمضان وا هذا سبع حقت فلتها تتصات بلن وا هرايل زي سورايو أي سورا حتى يلن قال كويس ياتو عتيا البيتريات صوب حجي بشطارون منعي معناته تتصوتا تاشم هذي ولا زين بزين
نقفا سعير اجي زود الفا البيترو خلله ناتيب ازويرو زويرو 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 البيترو خلله كوي شوت رمى إليه بس ايه انا ما مسمار كواسي هذا انجليز يقولوا لي وايه سمعيتي انا قاعد انا اسلطاني اربيطو اغني لكم ثبت اتاكم ودفر على جهم قال لنا سعيرهم هو نيرونا ناي غويا بناي برجي زي كوناس بناي جنبار تمريتنا بناي جنبار ناي سمينا وسحل كينا لوز نبرنا شعون نحنا عنا سعرنا تنزبز حقاني كبرجينا نيرن دك مسير غير مكا تنزبز احنا نيرنا انا وريتي دا 30 حدن سوقتي سلامايت ابراهيرا كالون إلسا عند 4 تنزبز احنا قلنا احنا هنا سكواديلا خاب حكمنا عند خبي دورت جيزينيشن قال كونيرل كم اون سابا كتت كوينو انا كتيتنا بحيلتات ابنا سمعين حمشن كده تاوع وقت زنبرت لا دير صعب هيوتي الناس سمعين حمشن زخت كله برتع هو بنبر ماتي ناي كلن كفل سرايتات صان حدا شو انسانات الدميره تحيال كان تخماس صان حدا نيره ابزي قدامي صان حدا نوتيا كلايتي نحنا وتينا ساسيتي دير سو عندها 19 ديشين موزيوم نحنا عند 50 كلتن امطرشا ترخيبنا بالسايد ما قدامين كلاين سلازنبرنا توددر امطرشا خغبر تباهيلو اب عرارب بيت مسورايا نيرو نحنا قلطم كن كيد يزغبانا نيرو عند 50 كلتن بزح غزي زاربولا سا ግን ነቲ ፌስቲቫል ንምድማ ተባሂሉ ኣብ መጨረሻ ሽዑ ናብ ቤት መስወራ ኣብኡ ስለ ዝነበረቲ ፌስቲቫል ባህላዊ ቅነ ስለ ዝነበረ ብዙሕ ናይ ኣርት ውድድራት ነይሩ ሽዑ ዘከረኩም ትኾይኑ ባህልታት ኩለተን ክፍለ ሰራዊታት ካና ኣብኡ መፅአን ኣርአንየን ኩሉ ሪከርድ ኮይኑ እቲ ናይ ስፖርት ንጥፈት ድማ ከም ሓደ ንጥፈት ተኻይዱ ውድድራት እውን ጌርና ዝገርመካ ሜዳ ሽዑ ተሰሪሑ ለሰዓት 52 ኣብ ገልጠም ይወገሲና ፋክት 52 ጽቡቕ ዓቕሚ ነይርዋ ኣብቲ ዝኸድናያ ኸማን እናተዓወትና ኢና ንኸይድ ነርና ገሊ ፓሪጅ ገሊ ኸ እናተዓወትና ኢና ንኸይድና ኣብ መወዳእታ ንኻልኣይ ውድባ ጉባኤ ኣብ ዓራሪብ ናደትና ኦኬ ምስ ዓራሪብ ጋንታ ግጥም ነይራ ንዋንጫስ መወሰደ እያ ናይ ካልኣይ ውድባ ጉባኤ ኣብኡ ኸስ ተጻሪፍና ክትል ዜሮ ተሳኢና ሽልማት ግን እታ ዓበይት ዝኸበረት ነገር ግን ኣብ 87 ፌስቲቫል ዝነበረት ግን ኣነ ከም ካፒታኖ ናይተን ጋንታ ስለ ዝነበርኩ ነታ ኮባ ካብ ኣላሚን መሐመድ ስዒድ ናይ ሃገራዊ መርሓ ሓላፈት ዝነበረ እታ ኮባ ተቐቢለ ዓቢ ነገር እያ ንዓይ መቸስ ኣዝያ ደስ ትብለኒ መቸስ ብጣዕሚ እየ ተሓጒሰ ስለምንታይ ከምኡ ዓይነት ኮባ ኣብ ሜዳ ተወፊያ እሞ ባዕልኻ ክትወዛ ከለኻ ኣዝኻ ደስ ዝብለካ መቸስ ዘይርስዓን ትሕርቕን ጉዳይ ኣላ ንሳ ከዓ ኣብ ኣፍዓበት እንዳተፃወትና ከለናዮ ኣብዚ ድሮ ናፅነት ማለት እዩ ፍዓበት ምስ ሓዝና 52 እንዳተፃወትና ፀወታ ክንጅምር ከም ንሳረን ርጉፅ እዩ ነይሩ ፀወታ ክንጅምር እንዳተቀራረብና ከለና ኩሉ ምኽርታት ተመኺሮም እዩ ካትኸይድ ምኽርታት ኣሎ ጋንታታት ማለት እዩ ክንፃወት ምስ ጀመርና ኣነ ጅምር ከብል ኩዕሶ ክጅምር ከለኹ ኣነ ንምርያ ማቕብል ምስ ኣበልክዋ ሓንቲ ጓል መፅያ ትውጥጠኒ ማለት እዩ ብድሕረይ ትውጥጠኒ ይደፍኣ ቅድሚ ሕጂ እውን ተሪኸያ ነይረ ትውጥጠኒ ይደፍኣ እሳ ተነጊራ እያ መፅያ ንጓል ኮረኔል ሓዝያ እዮም ኢሎማ ሕጂ ንጓል ኮረኔል ሓዝያ ከይትሰድያ ኢሎማ እታ ጓል ግን ቁርብቲ መሓዝ ናይ ስፖርት ፍልጠት ብዙሕ ስለ ዘይነበራ ተሓዝያ ከረዋ ኣቢልካ ሓዝያ እያ ተረዲኣታ መፅያ በዛ ድሕረይ በዛ ናይ ረጅቤቶይ ገመድ ከምዚኣ ጌራ ትሕዘኒ ይደፍኣ ትሕዘኒ ይደፍኣ ኣብ ሳልሳይ ትሕርቀኒላ ማለት እዩ እሳ ግን እታ መሓዝ ከምዚኣ ስለ ከረዋ ኣቢላ ትሕዘኒ ምንቅስቃስ ምስ ከልአትኒ ተጠውያ ሃሪመ እያ ሳር እንኳ ተሰጉገ ብቐይሕ ማለት እዩ ኣብቲ ግዜ እቲ ከይተደረርኩ እውን እየ ሓዲረ ማለት እዩ ምክንያቱ ንድሕሪኡ ዘሎ ፀወታ እውን ክውስጎግ እየ ባስኬት ብዒባን ብጭቃን ሰሪሕና ንኢምቦል ተኸደላን ንናቕፋ ተኸደልና ኣቆምጢዕናዮ 3 መዓልቲ ተባዒጡ ውዒሉ ሓፂን ኣብ ፅገና ብረት ስለ ዝነበረ ናብ ሂምቦል በዓል ወዳዊ ፅገና ብረት ስለ ዝነበሩ ንስፖርት መንፈስ ስለ ዝነበሮም ብዓቢድ ኦሮሞ እዚ ናይ ኦሎምፒክ ኣቦ ወንበር ዘሎ ሕጂ ካብቶም ንባስኬትቦል ዝፈልጣ ነበረ ባስኬትቦል ዘፍለጠን ንሱና ማለት እዩ
باسكيت اب هيمبول سرحانيا سقاح بيجز ميدا زري دلغون السان كريم كلغون ازامي دسي كم هي طبقت نيرا لك انت تولي لي حسب اجي عم بربب كتبال كلاس خم كانتا خم لك خمزوم كبج براتيم يقرمك اي اجي قرما اسمرهم نيرو مسمسا قرما يوتسيس نايتل نوري تسوي تخستهبت نايتل نوري تسوي كابتم زصاتو زنورو ابتا غانتا مالتي عبيت رسات نيرو ود الفا نيرو نايتل تصاتاي سكواب سمينا راس علي مسانا نيرو هجي كوبليا زبال نيرو مسانا زصاتو سجد ناي كبيت برت نيرو هجي زياو خستاي زصاتو زنور ساس عللتي كون امنا ينقفا خمان بعل برهان قጫ نيرو بعل ود فورك نيرو حاو تخسته مالتي ابي حاو مولجيتا ودجات افريكا امريكانو اجي توم قلب تصاتو زنور سي ابتي جنبارات ترخبهم حاجي كستاي حيز نيرو بكل مداياتو سي ازي معبيلون حنا ولدات يوديتن على نزبها لاي نيرنا انا ابتراسينكا بلجا الغانش انا نترسي مصاوت نيره 4 5 حموشته 5 3 5 ماخذ صوت نيره قش برون ترسين كينا تصوت نيره افتنا ماخذ تصوتي سناي تدرس لبس تصوت لتبرهم تولد نازريت هذا خنو سجرة تولد عنليا هايله جنة جعفر جاجر مسقل هيمانوت لونشر علم يوديت بورتير نيرانا حرية نيراتنا قبزين كار هي وزي لوا أخبرت ناشكو زينينا نيرنا هجي إتي هيا البننا خانتها نيرو دبز هجيزي أوف سايت سيستم بتاعنا نصوت نيرنا أوف سايت سيستم سلالة نصوت هجي بقى أي نحل فنينا نيرنا تراسينا خازين برتعتي نيرن بزيكا تناتقعتنا لذي سزياتني نيرن كال زير الساعة أب سبورت هذا جزء سو سجد جبر أملاخ تسابر يلمو بس أينتون أب سبورت نيرين مالتي صبر يلو زي صبر الصحاجة يلمو على الإنجليزة مالتي أصبر نيلو درق يلو أنا صباح نقول جمبار كيدوم سايز الدفاع بس سايز صبر نيلو حجي نصوم بسبورت عينيهم نسوق بكل عيني سلازي بلوت تتعاطي كلهم تفلتوا ياهم سجد أي صبر نيلو سجد جن أبكن دم السبار بقلبته قلبت سلازنا ورا قمت سلازنا ورا نخصص زليلو خبروا سوم يزحد جانيرو لازم بميلاد أمبر بمسبار أي كيدني إلو زبلا نعي وأنت مرتقين هنيا ندات صوتنا قلنا زين كل تميج مثلا 74 كبيد برات زين 76 لو 74 بحال رشاش بمول تخيوينا نصات نفرت مصبلا كل سبب زلا خيابرو تبايلو تماليا غيرنا يدنا خشافاي قيح صعدا بيچا كل خشافاي ابا ولا دبدب تتبل انا يرس كل سب حدا جوكاتري وص اتقوم ما بمن يتلمج زلا بمول سراوي تخيو دلا عدمت سلا دغنا هنا كم زغل شعزني عاد انجليز اميدان من بهال دلا عاد انجليز ارسنال اميدان بلا حاجه ابانا بس باكم مال اميدان انا اميدان من انصاتني اميدان اسلا دغنا شعو الناس ما يحمس سلمنا قولقول اميدان يمصيهم دا صن عدل هنا دريك لنا هنقدم نقبعنا بدريك ال تصاويتنا هنا مسؤول سعرهم نامتهم أميدا لكن كل سعره مال الناس لدبنا نفارت مسيافنا قارصنا تصاوتا مالتي سالا زبر الشاش نور نصار نفرتي برتع مستقصلا كل صف حبل تغايل دحرير نخال مع تغيير تبايلو كم زحجكم يمكن دبر دلو نخلاتنا سير كرار سيدمنا مالتي نعلت كنزي افعبت كاي تبايلو افعبت شعبي اب بوتو سعرهمنا افعبت بارجوتينا سكاب نفرتنا مصانا سنصات كم نورنا خفلت الله مالتي እንዳ 16 ኣዝዮም ዝድኖ ተጻወት እዮም ነይሮም በዓል ወደ ማንኤል ኣዝዮም ማለት ከም ጋንታ ክትሪአን ከለኻ እንዳ 50 እንዳ 16 ድሓርካ ንፅባቐ ፅሕፈት ገለመታት እዚ በዓል ኣርሴናል ዝፃወትዎ ዘሎ ጃስ ዝፃወትዎ ዝነበሩ እዮም ከገርመካ ንሕና ብዙሕ ጥርንፋት ነይርና ንዓላረብ መጀመርያ ኸማን ፀወታ ምስኦም ኢና ከይድና ናይ ብሓቂ ስዒሮምና ንማሳቶም ንዓና حارينا نحن تبقيسنا نخلنا كانت هاتنا سعرنا متينا بقفع كمان نقول إنسان سعرنا نيرنا شو أبت مجمرة جن عند عشر شديشته أزيات الدنا كانت بس بعلى أوريت فلتين يا بس مرة خلقه بعلى ودمانيل بعلى باتشة ودسفها
ገለ ዝበሃሉ ተፃወተ ነይሮም ብሉፃት ነይሮም ዝጃር ስውኢ ሓደ ሴሰፍ ስውኢ እዚ ተፈሪ ወዲ 4 እንዳዜና ዘሎ እዩ ሳላይ ተፈሪ ተኽለ ቀይ ሽብር ስውኢ እዚ ቦርት የለና እዚ ዘርአይ ይበሃል ዘርአይ ማለት ሸዓት ኣሎ እዚ ሚንጣዕ እዩ ኣሎ እዚ ከዓ ናይ ከቢድረት እዩ እዚ ሰልጣኒና ሎጎ ዝበሃል እዚ ኣሎ እዚ ኣሮን አብርሃም ደራፋይ ድምፃዊ እዚ ጀላኒ በያን ሱ እዚ ሬጋን የሴፍ ኣሎ ሁሉዊ ፍጹም ስውኢ ተገኘ ግርማይ ተገኘ ኣሎ ፍጹም ኣሎ ባዕሉ ዝሃ ፍጹም ናይ ክብረት ያ ጥልያን ዘካርያስ ናብ ሰው አላ ቴድሮስ እኮ እዚ ኣብ ደገሎ ሁሉ እዚ ሃው ዶክማንት ስኩይቶ ማለት ካብቶም ተፃወቲ ሰሎሞን አማኑኤል ስውኢ እዩ ወደስፋ ተስፋለት ስውኢ እዩ ፓቸ ብሂወት ኣሎ ጅጎ ኣሎ ጉራሽ እውን ኣሎ ሓደ ተፃዋታይ ዝነበረ ኣዝዩ ንኩዕ ተፃዋታይ ስውኢ እዩ ፀሓይ በክሮ ኣሎ ፀሓይ ካልእ ፀሓይ ማንጁስ ንብሎ ኣሎ ብዙሓት ኣለዉ እዚኣቶም ኣለዉ ብሂወት ማለት እዩ ናይ ጉያ ጓል ደስታ ነይራ እንዳ ከቢድ ብረት ፈፂሙ ዝቅድማ ሰብ ዘየለ ዘርክባ ሰብ ዘየለ ዝላ ከዓኒ ጓል ጥሮታ ናህና ብርዛፍ ስወት ያሳ ጓል ጥሮታ ነይራ በጉያን ናይ 100 ሜትሮን እንደገና እውን ብዝላውን ቀዳሚት ትወፅ ነይራ ብናይ ግንባር ወኪል ኣትኸይን ነይራ እዚአን ሕጂ ነይራን ኣብ ዓራርብ ዝግበር ነበረ ናይ ውሽጥና ውድድራት ተናይ ሕክምና ጋንታ እዚያ ብልፅትያ ነይራ ስለምንታይ በዓጆን በዓል ወሃብ ቶፊላ ንብሎ ገለመታት ገለ ተፃወቱ ነይሮም በዓል የማነ ባርያ ንብሎ ፖርቴረ ነይሩ እዩ ሕጂ ከምኡ ዝኣመሰሉ ተፃወቱ ስለ ዝነበርና በዓጆን ብፍላይ ኣዝዩ ብሉፅ ተፃዋታይ ዝነበረ ሕጂስ በዓል ንዓኣቶም ሒዝና ንፃወት ስለ ዝነበርና እታ ጋንታና እውን ኣብቲ መብዛሕትኡ ግዜ ንወስዳ ነርና ኢና ካብዚ ኩለን ጋንታታት ናይ ዓንበርበር ናይ ናቕፋ ምራቕ ሳሕል እዚ ሰለስተ ሰሌክሽን ገርና ሓንቲ ትልትቲ ጋንታ ከነውፅ ኢና ሽዑ ኣብዚ ኮላና ኣብ ወፃኢ ከይዶም ፃወቱ እዚ ኣመል ብላ መሓሪ ደረሰ ኣነ ዝከረን በፍዓበት ፔፕስን ማስቲካን መፅናናስ ዓብይ ሓጎስ ተሰሚዕና ምክንያቱ ፔፕሲ ርኢና ይንፈልጥን ኢና ወብደረጃ ክፍለ ሰራዊት ምስ ቆሙ ከማን ናይ ብሓቂ እንዳ ዓበይ የኸይዱ ኣሰልጠንትና ከዓኒ ዓለም ግደ እንግሊዜ ስው ኣሜሪካኖ ከምኡውን ቸንቶ እውን ተሰዊኡ እዚኣቶም ኣሰልጠንትና ነይሮም ናይ ብሓቂ ሓያላት እዮም ኩሉ እቲ ዝመሃሩና ኣብ ግብሬና ንውዕሎ ነርና ኣነ እዚ ክትርስዕ ዘይብላ ኣንቶኒዮ ዝቆልዓታ ኣረጋሽ ምስ ዓንበርበብ ነይሩ ፀወታ ካብ ግንባር ዓንበርበብ መፅናና ፀወታ ነይሩ ኩርናዕ ነይራና ባና ሕጂ ኣንቶኒዮ ተረማ ተባሂሉ በዛ ኩርናዕ ዝሃረመታ ኣንቶኒዮ ኣበይ ኣትያ ከምዚ ምሻለት ፖርታ ልክ ኣብዛ ጫፍ ኣትያ ማንም ዝሓዛ የለን ምክንያቱ መብዛሕትኡ ግዜ ብኩርናዕ ዝህረም ወይ ብቴስታ ኣብኡ ዘሎ ክሕዛ እዩ ወይ ቲ ፖርቴር ክሃርማ ክትወፅያ ወይ ብዕግሽግሽ ተኣትያ ወይ ከዓ ኣብቲ ናይ ፖሊስዮን ዘላ ምሰበለት ኣብኡ ዘሎ ክሃርማ እዩ ብኸመይ እዩ ክትሪኦ ዝኣቱ ክትሪኦ ከለካ መብዛሕትኡ ናይ ኣንቶኒዮ ግን ዋላ ሓንቲ ዝሓዛ ሰብ የለን ናጽነቱን ካብ ደጀንን ግንባራትን ዝተዋጽኡ ምሩጻት ተጻወቱ ዘቆምዋ ሳሕል ሰሰሜት ጋንታ ኩዕሶ እግሪ ተመስሪታ ነይራ ድሕሪ ናጽነት 92 ጋንታ ምስርት ገለ ሕጂ በቃ ጋንታ ሕጂ ናይ ኩሎም እናነገርና እቶም ይፋለጡ ስለ ዝኾኑ ይምፁ ተባሂሉ ዳርጋ ሓደ 4 ዝኾኑ ተጻወቲ ገለ መለታት ኣምፂና ማለት ሕጂ ኣብዚ ናሰኸዓና ናይ ኩለን ማለት እዩ ናይ ክፍለ ሰራዊታት ዝነበሩ በዓል ወደ ማንኤል ነይሮም
አልሰሎሙን ነይሮም በዓል ቴድሮስ ነይሮም ጀላሊ ነይሩ ብዙሓት እዮም እቶም ክሳይ ነናይ ክፍለ ሰራዊቱ ተጻዋት ገለ ዝነበሩ ብዙሓት መፅኦም ኣው መራሪፅና ጋንታ ጌርና ፅቡቕ ትኸይድ ነይራ ሕጂ ብዝያዳ እዛ ጋንታ እዚኣ ምስ መና ተፃኢታ ሲርካ ኣብዚ ካብ ኣሜሪካ ዝመፃ ካብ ገለ ዝመፃ ገለ ፀወታታት ገለ ይካየድ ነይሩ እቲ መጀመርያ ናይ ነፃነት ማለት ሕጂ ናይ ከምዚታት ካብ ኣዲስ ኣበባ ዝመፃ ካብ ገለ ዝመፃ ኣብዚ ይፃወቱ ነይሮም ሕጂ ከም ዕላማ ግን ኣብዚ ፌደሬሽን ክትሕቆፍ ገለ ኢና እንደለ ነርና ዳሕራይ ድሕሪኡ ናይ ስዑድ መፅኦም መንእሰያት ኣብ ናቕፋኻ ፀወታ ተገይሩ ማለት እዩ ንዖም እውን ስዒራቶም እዛ ጋንታ እዚኣ ኣብ ውሽጢ ሃገር ምዝርከባ ክለባት ገጢማን ካብኡ ሓሊፋ ክሳብ ኢትዮጵያ ትግራይ ብምኻድ ግጥማት ከም ዘካየደት ሰነዳት ኣይሕብሩ እንተኾነ እዛ ጋንታ እዚኣ ነዊሕ ኣይቀፀለትን ሕጂ እዛ ጋንታ እዚኣ ከም ኣብ ሰሪኣ ክትኣቱ ኢና እንደለ ነርና ዋላ ነዞም ናይ ክሳይ ከማል ሓተላ ነርና ሽዑ ግን ኣብቲ እዋንቲ ቁሩባት ኣይነበሩን ምክንያቱ እዚአን ናይ ሰራዊት ጋንታታት ናይ ሚሊታሪ ንበይነን ክኾና ኣለዎን ኣብዚ ኣያትዋን ስለ ዝበሉና ጋንታ ትቅፅል ኣይከኣለት ኣብ ዓመተ 1997-98 በኣላይነት ሓይሊ ምድሪ ኣብ መንጎና ሽዑ ኣሃዱታት ካብ ተዘክሮ ብዙሓት ዘይሃስስ ሓያል ዝኽሪ ዝገደፈ ስፖርታዊ ውድድራት ተኻይዱ እዩ እቲ ውድድራት ኣብ መንጎ ኮራት 161 271 381 491 2001 መካናይዝ ኣሃዱ ሓቂፉ ብኩዕሶ እግሪ ኩዕሶ መርበብ ኣትሌቲክስን ውድድራቱ የሳላስል ነይሩ እቲ ህልኽ ኣዝዩ መሳጢ ነይሩ ብፍላይ ከዓ ኣብ ቦተአን ሓደ ፀወታ ስለ ዝነበረ ምስ ነብሲ ወከፍታ ዘንብለን ዘለናሲ ኣብነት ሓደ 61 እንትኮይንስ 271 ነዞም ኩለን 381 ገለ ዝበሃላ ኣብ ቦታ ዓዲማ ትፃወተን እያ ዘሰይ ምሳ ከዓኒ ኣብ ነብሲ ወከፍ ቦታ ናይ እዚኣተን ስታይ እንዳኸደት ትኸድን ሕጂ ኣብ ቦትኦም ስለ ዝኸውን ትፀወታ ዳርጋ ብምሉእ እቲ ሰራዊት እዩ ዝወርድ ኣብቲ ሜዳ ተራ ኣባላት ጥራይ ዘይኮነስ ካብቲ ዝለዓለ ሓላፊ ናይቲ ኮር ንበሎ ክፍለ ሰራዊት ስጋዕቲ ዝተሓተ ብተገዳስነት እዩ ኮፍ ኢሉ ዝከታተሎ ሆሃ እዩ ኣነ ኣብ ስፖርታዊ ሓይልታት ምክልኻል ኤርትራ መጀመርያ ናይ ብሓይሊ ምድሪ እንከሎ ውድድር ብኮራት እንከሎ ኣብኡ መጀመርያ ተጀመረሉ ኣብ ዓበት ብዳንነት ጀሚረ ማለት እዩ ዳንነት ናይ ሽዑ መዳርግቲ ኣልቦ እዩ ማለት ከቢድ ፀሪኻ ትሓልፍ ኣብቲ ሜዳ ክትመፅእ ከለኻ ህዝቢ ማዕልያ ዘይብሉ ሰራዊት ነይሩ በንፃሩ ከዓ እቲ ህዝቢ ከዓ ኣብ ዝኸትካዮ ከተማ ነቲ ኣብ ከተምኡ ዘላ ኣሃዱ እንዳሓገዘ ናታ ደጋፊ ነይሩ ኣብቲ እዋንቲ ኮር 271 ኣብ 1997-98 ሻምፒዮን ኩዕሶ እግሪ ክትኸውን ከላ ኮር 2001 ኣብ 1997-98 ብኣትሌቲክስ ኮር 161 ድማ ብኩዕሶ መርበብ ዘውዲ ሻምፒዮንነት ደፊአን ሓይልታት ምክልኻል ኣብ ሰራዊት ክንሪኦ ከለና ግን ብዓብኡ ሞራል ናይቲ ሰራዊት ኣካላዊ ብቕዓት ናይቲ ሰራዊት ድልውነት ናይቲ ሰራዊት ንምዕቃብ ኣብ ዝካየድ ሓለፍቲ ቀንዲ ተርተራ እዮም ዝፃወቱ ናይ ሓለፍቲ ግረን ተራንካ ዓብዩ ኣብ ነብሲ ወከፍ ዘላቶም እጃም ብሞራል በታ ዘላቶም ነገራት ኣኻኺቦም ነቲ ስፖርታዊ ዕውት ኮይኑ ንክወፅእ ዝገብርሉ ድፍኢትን ድርኺት ብቐሊሉ ዝግመት ኣይኮነን ሕጂ ንኣብነት ኣብ ከይሩ ብጣዕሚ ሙቐት ኣለዎ ብፍላይ ዝድብለካ ግዜ ኣዝዩ ሙቐት እዩ ነይሩ እቲ ሰራዊት ግን ንኣብነት ኣብ ከይሩ ክግበር ከሎ ፀወታስ ንግሆ ሰዓት 6 እዩ ዝጅመር እቲ ፀወታ ንግሆ ሰዓት 6 ጀሚሩ ዝከረኒ ብከይሩ ምሸት ሰዓት 6 ተወዲኡ ባስኬት ኣትሌቲክስ ቮሊቦል ገለመታት ገለ እዚ ኩሉ ሰብ እንጀራ ከይበልዐ ገለ ከይገበረ ሙሉእ መዓልቲ ኣብቲ ሜዳ ምስ ኩሉ ፀሓይን ገለመታትን ተገቲሩ ውዒሉ እዚ ሕጂ እንታይ ርዳእኒ እቲ ዝነበረ ስምዒት ስጋዕ ክንደይ መሳጢ ከም ዝነበረን ኣብቲ ሰራዊት ብልቢ ኣትዩስ ተገዲሱ ይከታተሎ ከም ዝነበረ ካብ 2001 ጀሚሩ እቲ ስፖርታዊ ንጥፈታት ኣብ ትሕቲ መኮንን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትሪ ምክልኻል ብምዃን ብሰፍሐን ዝተወደበን መልክዕ ንጥፈታቱ እናሳላሰለ ኣብዚ እዋንዚ ማሕበሩ ክሳብ ዝተሓተ ኣሃታት ሰራዊት ዘርጊሑ ይርከብ ኣብ ከክልተ ዓመት ዝግበር ትሑዝ ኣብቲ ካላንደር ኮሚሽን ስፖርት ይኹን ኣብ ሃገር ይኹን ማለት እዩ ኣብ ሃገር ይኹን
መስከረም ብምልእታ ክሳብ ጥቅምቲ ፍርቂ ሕዙ እዩ ንሓይልታት ምክልኻል ምክንያቱ ብምልኦም ዝበዝሑ ተፃወትቲ ናይተን ክለባት ባስኬትቦል ይኹን ኣብ ቮሊቦል ይኹን ኣብ ኩዕሶ እግሪ ይኹን ኣብ ኣትሌቲክስ ይኹን ኣብ ኩሉ ትንጥፈታ ዳርጋ ከም ተቀዲመ ዝበልኮ 50% ንላዕሊ ናይ ሓይልታት ምክልኻል እዩ ካብ 2001 ክሳብ 2004 ጎድን ናይቲ ብደቂ ተባዕትዮ ዝካየድ ዝነበረ ውድድራት ናይ ደቂ ኣንስትዮ ጋንታታት ኩዕሶ መርበብን ኣትሌቲክስን ተመስሪተን ውድድራተን የሰላስራ ነይረን 2000 ዓመተ ምህረት ንድሓር መኮንን ሓበልታን ጎስጓሲ ሚኒስትር ምክልኻል ምስ ቆመ ኣብ ውሽጣዊ ውድድራት ናይ ክፍላት ሰራዊት ናይ ደቂ ኣንስትዮ ውድድር ይካየድ ነይሩ ንሓር እተን ብሉፃት ዝበሃላ ንግንባር ወኪለን መፃ ኣብ ኩዕሶ መርበብን ኣብ ኣትሌቲክስን ከዓ ይሳተፋ ብፍላይ ኩዕሶ መርበብ ክሳብ 2004 ነይሩ مباركة زخبركم تخطاتلتي لس سبورت بزغرنا لكم مدبات عجبكم كتكونوا تصفى إن جبرنا نلومي زنبرنا تحسطو أبزي كنزازم زمت السومون بخالة تحسطو كسام الراقب سلام كنام